الرحمن الرحيم. الحمد لله الذي جعل الكعبة قبلة للناس وجعل زيارتها كفارة للذنوب والأدناس. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. من حيج قلوب عباده الكرام إلى زياد البيت الحرام، فيمشون راكبين راجلين في كل سنة وعام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. سبحان من جعل الحج ركنا من أركان الإسلام وفطر منه بشرة الغناء على الخاص والإسلام والعام، وجعل جبورا وسرورا لأمة العيد، هبورا وسرورا لأمة سيدنا الأنام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه الكرام. اعلموا أيها المسلمون أن هذا يوم عيد الأضحية، وكل يوم لا نأتي في الله فيه الله ورسوله فهو يوم عيد لنا، وهذا يوم فهد الله فيه ابن خليله بذبه عظيم. ويا عباد الله، قد أوجب عليكم من الله في أيام التشريك بشرط الإقامة تكبيرة عقيبة، كل فرد يؤدى بجماعة بمسنونة تفتح من فجر يوم العرفة وتختم بأسر يوم الآخر أيام التشريك. أيضا قد أوجب الله تعالى على كل مالك النساب ولو غير نام إن يدهي عن نفسه شاهة أو بدنة عن سبع، والأضحية أن تكون ثمينة لا عورا ولا ميا ولا نقبا ولا دبرا، كما قال النبي صلى الله عليه وسلم: ثمينوا ولا ضحاياكم فإنها على الصراط مطاياكم. وروي عن الحسن أنه قال: من وجد ساعة فلم يده فلا تقربن مصلانا. وتنبهوا أنه لا ذبح إلا من بعد صلاة العيد إلى آخر أيام التشريق. فعدوا الفرائض والحقوق، إن الله لا يضيع أجر المحسنين. خدا جو حمد ڪيئن زبان چئي سگهي، جنهن جا چوڻ کان لطف ويا لنگهي. چوان مير مرسل سندي ڇا مدد، دنيا جي چڱن کان چڱو هر طرح. عجب يار حضرت چڱي جا چڱا، وڃان تن تان قربان لک لک لڱا. هئا پاڻ ۾ پاڪ شيرو شڪر، خصوصن عليءَ جو هو ڄاٽو عمر. عجب فاطمه بنت حضرت سندي، وڏي فيض احسان جي هئي ندي. امامن جي سڪ ۾ ادا سي وتان، پتنگ جان پرينءَ لاءِ پياسي وتان. پيغمبر سان چاچن جي ڏاڍي پياس، شهيدن سندا شاهه حمزه عباس. صحابن جي سڪ جو ڪريان ڇا ذڪر، سڙي ويو سندن سوز ۾ جي جگر. وڏو پير پيرن ۾ پيران پير، خدا جو هيو دادلو دستگير. ٻڌو مومنو هيء خبر اڄ عجيب، ٻڌائي اوهان کي جتوئي غريب. هيو شخص هڪڙو خدا جو ولي، وڏي فيض واري فتح موصلي. ڪيو تنهن اچي هڪ شهر مون گذر، هيو ڏينهن اضحيٰ جو عالي قدر. ڪري طرف هڪڙي اڃا جو نگاهه، نظر آيس هڪ وڏو قتل گاهه. پيل منجهس ڪئي ڪٺل جانور، ڪٺا مومنن خاص اضحيٰ جي ڪر. ڏسي ڪوس عاشق آيو جوش ۾، خدائي حڪم آيس هوش ۾. خدا جي لڳس دوست جو خواب دل، وڌو جنگ ۾ اضحيٰ سندو جو اصل. کنيائين اکيون ٻئي طرف آسمان، رنو ٿيس ڳوڙها ڳلن تان روان. چيائين اي مولا ٿي معلوم حال، سوا سر سڄي جي نه مون وٽ اعمال. ڪريو سر سڄو منهنجو سائين قبول، مڃيو عرض منهنجو محابي رسول. ائين چئي هليو هوش ويڙس هٿئون، هلايائين آڱر حلق جي مٿئون. لڳو پر تما پڙهڻ تڪبير کي، پسي ويو ڪيائين سچو سير کي. ڪري ڪنڌ ڀر پيو خدا جو خليل، ڪريو هو ڪسڻ ويل جيئن اسماعيل. مڙيا ڪيئي ماڻهو انهيء کي ڏسي، ڏسن ڇا ويچارو ويو هو ڪسي. ذبح جي نشاني هيس حلق ۾، ڏسڻ ساڻ حيرت پئي خلق ۾. ڏيو سر خدا کي جنهن اٿو ڏنو، اها عيد قرباني اٿو مومنو. سچو جيڪو مومن هو الله جو، انهيء کي نه سانگو آهي ساهه جو. مصيبت امردن سندي ڪسوٽي، سدائين سچن کي آسر جي سٽي. رکن سر اڏيء تي ته عاشق جوان، پچن باهه ۾ پتنگ جان پهلوان. هاري رت جيڪو مسلمان آ، اهو مسلمانيء جو نشان آ. برابر ڪسڻ ۾ مسلمان ڪل، نه تنها ويچارا ترڪ ۽ مغل. جتي خون جو ڏيڻ آهي ضرور، اتي ڏيڻ پاڻي سندو آ قصور. مگر مسلماني اسان جي جڏي، ڏيڻ سر اسان کي ٿي مشڪل وڏي. سچائي وفائي اسان ۾ آ ڪانه، رڳو نانءُ جا آهيون مسلمان. پڙهو پاڪ ڪلمون خوشيءَ سان کرو، مگر عمل کان اسان کي ٻرو. نه غيرت اسان ۾ لڀي تر هڪو، ڦرائي ويٺاسون مدينو مڪو. دنيا جا اسان کي وڻي ويا آرام، غلامن جا بڻجي وياسون غلام. اٺئي پهر آهي اسان ۾ فساد، قبر مون قيامت اسان کي نه ياد. ڏسي حسن دنيا جو ٿياسين چريا، خدا مصطفيٰ کان وتون ٿا ڦريا. جڏهن عمل اهڙا اسان جا گندا، ڪيو امر تڏهن اسان کي خدا. توهان کان نه بندا پڄي ڏيڻ سر، اهو سر جي عيوض اوهان جانور. مگر سهڻو سالم بنا عيب جي، شريعت ۽ بالغ بنا ريب جي. وڻي عيب واري اوهان کي نه چيز، وڻي ڪيئن مون کي ڪري هيءَ تمبنز. اٿو جڏهن قبر منجهان حشر ۾، هلي ٿي سواري سڄي سفر ۾. لنگهو پل مٿان ٿي پلڪ ۾ سوار، سنهي وار وانگي تکي آ ترار. ادا مومنو هي خدائي امر، بجا آڻيو نه ٿيو بي خبر. خليلي سنت ٿي اسان لاءِ فرض، ادا ڪرڻ گهرجي خدائي قرض. دنيادار جيڪو ادا نه ڪري، بلا شڪ يهودي ٿي ملهند مري. ڌڻي بخش ڪل تون اسان جي خطا، محمد سندي ڪر محبت عطا. سدا ٿي گذاريو غلام رسول، پڙهو مير مرسل تي ڪلمون قبول. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. انه تعالى جواد ڪريم ملڪ بر رب الرؤوف الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له. ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له. ونشهد ان محمدا عبده ورسوله. قال النبي صلى الله عليه وسلم: ارحم امتي بامتي ابو بكر واشدهم في امر الله عمر يا عثمان وافضل علي وسيد اشباب اهل الجنه فاطمه وسيد الشهداء حمزه. اللهم اغفر للعباس وولده وسلطان. ذل الله من اكرمه اكرمه الله ومن اهانه اهانه الله. اللهم انصر من نصر دين سيدنا محمد عليه الصلاه والسلام. تعادلوا عباد الله، ان الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل الجبار يذكركم وادعوا يستجب لكم، ولذكر الله تعالى أعز وجل وتم وهم وعلى وأولى أكبر، والله يعلم ما تصنعون. أجمعين آمين برحمتك يا رب. پڙهو قل شريف.